ويرن جي وستي، ويرن جي وستي. اڄڪلهه تون نااميدي ۽ مايوسي واريون ڳالهيون ڇو ڪرڻ لڳي آهين؟ ڪيئن؟ ڪيئن معنيٰ؟ هينئر ڏس، پاڻ جيترو به ڳالهايو، پر تنهنجو انهي ڳالهه تي زور آهي ته سردار طاقتور آهن ۽ غريب ڪجهه به نٿو ڪري سگهي. بجار خان کي مارڻ جي لاء نڪتو آهي ۽ شهمير کي هتان رستي تان هٽائڻ جي لاء اسان کي هي تمام سٺو موقعو آهي شمشو. ڪيئن؟ ڇوڪري اسان کي هينئر جو هينئر کپي، نه ته ٻي صورت ۾ اسان هتان ائين نه وينداسين. خان بهادر جو مون سان واعدو هيو ته هن ڇوڪريء جو سڱ ڪيئن به ڪري هو مون کي ڏياريندو. هاڻي اهو ساڳيو ئي عرض منهنجو توهان کي آهي. جيڪڏهن بانو کي وٺي ٿا وڃو ته ان جي عيوض مون کي سڱ وٺي ڏيو. هي توهان ڇا ٿا چئو بابا؟ هتي مون کان هڪ پل نٿو ڪاٽيو وڃي ۽ توهان سڄي رات انتظار ڪرڻ جو چئو ٿا. منهنجي راڻي، ٻاهر توکي حالاتن جي خبر ناهي. هن وقت رات جو دير سان ٻاهر نڪرڻ ۽ موت کي دعوت ڏيڻي هوندي آهي. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.